شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىدىكى ئۇستازلىرىمىزدىن ئاتاۋۇللا خەلپىت ھاجىمنى ئاخىرىدا دۇئا قىلىپ بېرىش ئۈچۈن سەھنىگە تەكلىپ قىلىمىز. قېنى، مەرھەمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ. ئەزىز مۆھتەرەم قېرىنداشلار، ھەممىمىزنى جانابى ئاللا تائالا ۋە تەقەددەس زالىمنىڭ زۇلمىدىن قۇتۇلدۇرۇپ، شۇنداق ئەركىنلىك بار، ھازىرقىدەك ئۆزىمىزنىڭ دەردىنى دەلەيدىغان، ئەۋۋەل رەببىمىز ئاللاغا، ئاندىن كېيىن مەخلۇقلارغا مۇشۇنداق دەردىمىزنى ئېيتالايدىغان بىر كۈچ-قۇۋۋەت ئاتا قىلغان جانابى ئاللاغا چەكسىز ھەمدۇ سانا. ھەر قايسىلىرىدەك زۇلۇمدىن قۇتۇلغان ھەر بىر بىچارىلەرنىڭ ئۆزىنى مۇشۇنداق ئامان-ئېسەن خاتىرجەم قىلىپ، شۇ زۇلۇم قىلىنغان تۇغقانلىرىنى ئۇنتۇپ قالماي، شۇ زۇلۇم قىلىنغان قېرىنداشلىرىنى ئۇنتۇپ قالماي، مىللىتىنى ئۇنتۇپ قالماي، ۋەتىنىنى ئۇنتۇپ قالماي، مۇشۇنداق ھالەتتە چاقىرىقنىڭ ئۆزىگە بىرلا ئاۋازغا ئاۋاز قوشۇپ، نۇرغۇن قېرىسانلار، نۇرغۇن كىچىك پەرزەندىلەر، چوڭ-كىچىك ھەممەيلەن مىشەگە بىرلىكتە ھالەتتە توپلاندۇق. مۇشۇ ھالەتتىكى بولغان بارلىق مۇشۇ قېرىنداشلارنىڭ ئۆزىنىڭ مۇشۇ ئەمىلىنى جانابى ئاللا ئەززە ۋە جەللە قوبۇل قىلسۇن. ئۆز مەسئۇلىيىتىمىزنى ئادا قىلغىلى ئاللا نېسىپ قىلسۇن ۋە مۇشۇنداق ھالەتتىكى شارائىتنى بەرگەن جانابى ئاللاغا چەكسىز ھەمدۇ سانالار بولسۇن. ھەمدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىس شېرىپتا، «ئىننەمەل ئەمالۇ بىننىيات»، بارلىق ئەمەللەر نىيەتكە باغلىق دېدى. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ بارلىق نەپسىمىزدىكى ۋە قەلبىمىزدىكى، ئەمەلىيىتىمىزدىكى ھەرىكەتلەر ھەممىسى ئاللاھنىڭ رىزالىقىنى مەقسەت قىلىش بىرىنچى ئاساس. شۇڭا بۇ يەرگە چىققان قېرىنداشلار، ئاللاھ رىزالىقى ئۈچۈن چىقتۇق. ھەممىمىز ئەركىن ئازادە ياشاغلىق. لېكىن زۇلۇم قىلىنىپ، بىرلا قولغا تائامنى ئۇ كۈندىن بۇ كۈنگە يەممەي قالماي، سۆڭەكتەك ئايلىنىپ قالغان مىللىتىمىزنى، قېرىنداشلىرىمىزنى، شۇلارنىڭ ئاللاھ رىزاسى ئۈچۈن شۇنى مەقسەت قىلىپ، ئەزىز ۋەتىنىمىزنى مەقسەت قىلىپ، ئاللاھنىڭكى بېرىدىغان مۇكاپاتىنى، ئەجرى ئۈمىدۋار بولۇپ بۇ يەرگە چىقتۇق. شۇنىڭ ئۈچۈن بىرىنچىدىن نىيىتىمىزنى مۇشۇنداق سادىق، ھەقىقىي ئاللاھ ئۈچۈن قىلىشىمىز لازىم. ئىككىنچىدىن، مۇندىن كېيىنمۇ دائىم دۇئالىرىمىزدا، ئىبادەتلىرىمىزدە چوقۇم ئەۋۋەل ئاللاھقا ئىلتىجانى چوڭ تايىنىشىمىز لازىم. ئۈچىنچىدىن، بىز مەخلۇقاتلارنىڭ ئۆزىگە قىلغان بۇ سادايىمىز، بۇ داۋايىمىز ئۇلارنىڭ سەۋەبچىلىك قىلىش ئارقىلىق ئۆزىنىڭ ئىمانىي ۋە مىللىي بۇرچى، قېرىنداشلىق بۇرچى، ئەنسارلىق بۇرچىنى ئادا قىلار دېگەن ئۈمىدۋار بىلەن بۇ يەرگە ھازىرلاندۇق. شۇنىڭ ئۈچۈن بىز ئاللاھ رىزاسى ئۈچۈن بۇ يەرگە قەدەم ئالغانىكەنمىز، مۇشۇ ئەمەل، ئادەت ئۆزىمىزنىڭ ھازىرقى كۈچىمىز يەتكەن بىر ئىبادەت، تاقىتىمىز يەتكەن بىر ئىبادەت. ھەر بىر سادايىمىز ئاللاھۇ ئەكبەر دېگەن سادانىڭ ھۆكمىگە ئەمەل قىلغان سادا. شۇ جەھەتتىن ھەر بىر مۇشۇ سادايىمىزدىن بولغان ئىبادەتنىڭ ئۆزىنى ئاللاغا ۋەسىلە قىلىپ تۇرۇپ، ئاللاغا تەڭلەپ تۇرۇپ دۇئا قىلىشىمىز لازىم. شۇ دۇئانىڭ ئۆزىدە مىشەگە ھازىر بولغانلار ۋە بارلىق ۋەتىنىمىزدە زۇلۇم قىلىنىپ قالغانلار ۋە مۇشۇ خىزمەتنىڭ ئۆزىگە ھەقىقىي ھەسسە قوشقان ۋە تۆھپە قوشقان، مۇشۇ خىزمىتىمىزنىڭ ئۆزىنىڭ راۋاجلىنىشىغا بارلىق ياردەمدە بولغانلارنىڭ ئومۇمىتەن ھەققىدە دۇئا قىلىمىز. ئىلاھىي، ئامىن. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. آمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ئەي ئاسمان ۋە زېمىنلەرنى يوقلۇقتىن بار قىلغان ئاللاھ! ئەي جەمئىي ئەسما ۋە سىپاتى بىلەن دائىم بىزنى كۆرەپ تۇرۇۋاتقان ئاللاھ! شۇ بىچارە قاراڭغۇ زىندانلارنىڭ ئۆزىدە ئاھ ئۇرۇپ، كۆزلىرىنىڭ ياش، بەدەنلىرىدىن قان ئېقىۋاتقان خەلقىمىزنىڭ ئاھىنى كۆرەپ تۇرۇۋاتقان ئاللاھ! ئامىن. ئەي ئەزەمەتلىك ئەسما ۋە سىپاتنىڭ ئىگىسى بولغان ئاللاھ! بىز سېنىڭ مۇشۇ زېمىنىڭ، سېنىڭ مۈلكۈڭنىڭ ئۆزىدە بىز تۇرۇپ، ساڭا بىز چوڭ-كىچىك، ئەر-ئايال ساڭا ئىلتىجا قىلدۇق، ئەي ئاللاھ. ئامىن. كىچىك ۋە چوڭ گۇناھلىرىمىزنىڭ ھەممىسىگە تەۋبە قىلدۇق، ئەي ئاللاھ. ئامىن. مەيلى بىز ئۆتكەزگەن خاتالىقلار، مەيلى ئەجدادلىرىمىز ئۆتكەزگەن خاتالىقلار، ھەممىسىنىڭ ئۆزىگە تەۋبە قىلدۇق، پۇشمان قىلدۇق، ئەي ئاللاھ. ئامىن. چوڭ-كىچىك گۇناھلىرىمىزنى يۇۋاتقىن، ئەي ئاللاھ. ئامىن. بىزنىڭ قىلغان كەمچىلىكلىرىمىز بىلەن ئوقۇبەت قىلىپ جازالىمىغىن، ئەي ئاللاھ. ئامىن. ئەي رەببىم ئاللاھ، شۇ ۋەتىنىمىزنىڭ ئۆزىدىكى قاراڭغۇلارنىڭ ئىچىدە زۇلۇمنىڭ ئاستىدا قېلىپ قالغان خەلقىمىزنىڭ ئۆزىنى شۇ زۇلۇمدىن قۇتۇلدۇرۇپ ھۆر قىلغىن، ئى ئاللا. ئامىن. بۇ ئەزىز ۋەتىنىمىزنىڭ ئۆزىنى ھۆر قىلىپ بەرگىن، ئى ئاللا. ئامىن. پۈتۈن ئۇرۇق تۇغقانلىرىمىزنى، قەۋمى قېرىنداشلىرىمىزنى ئەركىن ئازادە ھالەتتە كۆرۈشكىلى نېسىپ قىلغىن، ئى ئاللا. ئامىن. ئەي رەببىم ئاللا، بارلىق مۇشۇ يەرگە كەلگەن ۋە كېلىش ئارزۇسى بار، كېلەلمەي قالغان ساھىبىل ئۆزرىلەرنىڭ ھەممىسىنىڭ ھاجەت ۋە مەقسەتلىرىنى راۋا قىلىپ بەرگىن، ئى ئاللا. ئامىن. بىزنى بۇ ئورۇندىن قۇرۇق قول قايتۇرما، ئى ئاللا. ئامىن. بۇ ئورۇندىن بىزنى قۇرۇق قول قايتۇرۇۋەتمە، ئى ئاللا. ئامىن. ئەي رەببىم ئاللا، شۇ زۇلۇم قىلغان زالىملارنىڭ ئۆزىدىن قىساس ئېلىپ بەرگىن، ئى ئاللا. ئامىن. زالىملارنىڭ ئۆزىگە نەپەس بەرمىگىن، ئى ئاللا. ئامىن. زالىملارنى ھالاك ئەتكىن، ئى ئاللا. ئامىن. زالىملارنى لەنەت قىلغىن، ئى ئاللا. ئامىن. قەھھار سۈپىتىڭ بىلەن قەھرى قىلغىن، ئى ئاللا. ئامىن. ئەي رەببىم ئاللا، گۈزەل ئىسىملىرىڭنىڭ ھەققى ۋە سۈپاتىڭنىڭ ھەققى، بارلىق قىلغان ئەمەللىرىمىزنىڭ ھەققى، دۇئالىرىمىزنىڭ ھەققى، يىغلىغانلارنىڭ يىغىسىنىڭ ھۆرمىتى، نارىسىدە بوۋاق پەرزەنتلەرنىڭ ھۆرمىتى، ئاجىز بىچارە زۇلۇم قىلىنغانلارنىڭ ھۆرمىتى. ئەي رەببىم ئاللا، قولىمىزدىن كەلگەن ئەمەلنى قىلىۋاتقان ئەمىلىمىزنىڭ ھۆرمىتى. سەن كۈندىن كۈنگە زىيادە ئەمەلنى نېسىپ قىلغىن، يا ئاللا. زىيادە كۈچ قۇۋۋەت ئاتا قىلغىن، يا ئاللا. ئامىن. بىزنىڭ مۇشۇ ھاياتىمىزدا ئەزىز ۋەتىنىمىزنى كۆرگىلى، ئەشەدە ھۆر ياشىغىلى نېسىپ قىلغىن، يا ئاللا. ئامىن. بىزنىڭ جېنىمىزنى ئالمىغىن، يا ئاللا، ۋەتىنىمىز ئالمىغۇچە، يا ئاللا. ھەممىمىزنى شۇنداق ئەركىن ئازادە ياشىغىلى نېسىپ ئەتكىن، ئى ئاللا. ئامىن. دىنىمىزنى، مىللىتىمىزنى، ۋەتىنىمىزنى ھەقىقىي ئاسانلىق ۋە ئىززەت ئاتا قىلغىن، ئى ئاللا. ئامىن. گۈزەل ئەسما ۋە سىپاتىڭنىڭ ھۆرمىتى، ئوقۇغان دۇرۇت سالىۋاتلارنىڭ ھۆرمىتى. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. يا أرحم الراحمين. ئامىن.